السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في درس اليوم. فاليوم إن شاء الله عندنا درس ضمن دروس لا كونجيغيزون، وسنتعرف فيه على le verbe vouloir. le verbe vouloir أو فعل يريد، أراد يريد. في هذه الحصة غنشوفوا هذا لو فيرب في هذه الأزمنة اللي هما او بريزون او باسي كومبوزي اي او فيتور. فأول شيء لو فيرب فولوار ايت ان فيرب دو تخوازيام جروب. كيف كنقول دائما لو فيرب في اللغة الفرنسية كينقسموا لثلاث مجموعات، لو فيرب دو بروميي جروب دوزيام جروب اي تخوازيام جروب. فلو فيرب فولوار كينتمي لتخوازيام جروب، المجموعة الثالثة. وايضا هذا لو فيرب سو كونجوغ افيك لوكسيليير افوار، يعني فاش كنكونجوغيوه او كنصرفوه في لو باسي كنستعملو معاه المساعد او لوكسيليير افوار اللي هو جي tu as il a nous avons vous avez ils ont. هذا لو فيرب اللي هو لو فيرب فولوار فاش كيكون في شي جمله كيكون تبعو يا اما نو، اكزامبل il veut un livre. il veut هو لو فيرب فولوار و livre هو نوم. يا اما كيكون تبعو فيرب ا لانفينيتيف، دونك لو فيرب لي كيجي مورا لو فيرب فولوار كيكون ا لانفينيتيف، يعني في حالته الطبيعيه ما مصرفش. اكزامبل je veux boire. je veux هو لو فيرب فولوار كونجوغي في لو بريزون، يعني مصرف في لو بريزون. je veux boire هو لو فيرب boire ا لانفينيتيف، يعني فيرب ما مصرفش في حالته الطبيعيه بحال je veux boire, je veux manger, je veux sortir. دونك دائما لو فيرب اللي كيكون تابع لو فيرب فولوار كيكون ا لان تيكون ا لانفينيتيف. داكوغ، دونك دابا نشوف التصريف نتاع لو فيرب فولوار او بريزون. لا كونجوغيزون تاعو هي كالتالي: je veux, je veux, tu veux, tu veux, il veut, elle veut, nous voulons, vous voulez, ils veulent, elles veulent. Donc je veux, tu veux, il veut. Elle veut, nous voulons, vous voulez, ils veulent, elles veulent. Donc, il y a la conjugaison de le verbe vouloir, le présent. Donc, le verbe vouloir, le présent, mais je qui vous lit veut, je veux. Donc, quand je lis rêver, le verbe, quand je lis rêver, ou quand je lis e, u, x. ve e u x معناتو ايضا كنخليو غير v وكنضيفو e u x. il كنخليو v كنديرو e u t مع نو كنزيدو غير o n s. vous ايضا كنزيدو غير e z ومع il كنزيدو e u l e n t. كيف كنقول دائما لا كونجوغيزون تاع لي فيرب كيخصها تحفظ، لانه لا كونجوغيزون هو المفتاح نتاع اللغه الفرنسيه. داكوغ، دونك ضروري تحفظوا لا كونجوغيزون تاع لي فيرب. الوغ جو فو، جو فو كتعني انا اريد، انا اريد يعني حاليا في الحاضر في لو بريزون. انا اريد. tu veux انت تريد. tu veux. il veut هو يريد. elle veut هي تريد. nous voulons نحن نريد. vous voulez انتم تريدون. ils veulent هم يريدون. elles veulent هن يريدن. دونك نتمنى يكون واضح لكم. الان نمروا لو فيرب فولوار او باسي كومبوزي. دونك لا كونجوغيزون تاعو هي كالتالي: j'ai voulu. كيف قلت سابقا لو فيرب فولوار في لو باسي كومبوزي كنستعملو معاه لوكسيليير او المساعد avoir. داكوغ، دونك j'ai voulu. tu as voulu. tu as voulu. il a voulu. elle a voulu. nous avons voulu. nous avons voulu. vous avez voulu. vous avez voulu.
Ils ont voulu. Elles ont voulu. Donc le verbe vouloir, le passé composé, صرف نتاعو هو هذا. Donc on dit l'auxiliaire avoir plus le participe passé اللي هو voulu. بالنسبة لvoulu فكنضيفو حدا ال عوض او اي ار كنضيفو u. وكلهم عندهم نفس التصريف. Donc voulu, voulu, voulu. Donc l'auxiliaire avoir plus le participe passé اللي هو voulu. فبالنسبة للتصريف نتاع لو فيرب فولور في لو باسي كومبوزي بسيط يعني وساهل وباين لوكسيلير افوار بلوس فولو داكور دونك جي فولو tu as voulu il a voulu elle a voulu nous avons voulu vous avez voulu ils ont voulu elles ont voulu بالنسبة لجي فولو هي انا اردت يعني انا اردت في الماضي في لو باسي في الماضي انا اردت tu as voulu انت اردت il a voulu هو اراد elle a voulu هي ارادت nous avons voulu نحن اردنا vous avez voulu انتم اردتم ils ont voulu هم ارادوا Elles ont voulu, هن أردنا. نتمنى يكون واضح لكم. والآن مرّون تعرفوا على le verbe vouloir au futur يعني في المستقبل. التصريف نتاعو هو كالتالي. Je voudrais. Je voudrais. Tu voudras. Tu voudras. Il voudra. Elle voudra. Nous voudrons, nous voudrons. Vous voudrez, vous voudrez. Ils voudront, elles voudront. وكذا هو التصريف نتاع لو فيرب vouloir au futur. Je voudrais, je voudrais. Donc هنا كنزولو L وكنعوضوها D. D, R, A, I. D-R-A-I Je voudrais أيضا بالنسبة لتو Tu voudras D-R-A-S Il voudra D-R-A Nous voudrons D-R-O-N-S Vous voudrez D-R-E-Z Ils voudront D-R-O-N-T Donc je voudrais كتعني انا ساريد يعني في المستقبل او بصيغه اخرى كنقولوا اود داكور اود فعل شيء مثلا دونك je voudrais tu voudras انت ستريد il voudra هو سيريد elle voudra هي ستريد nous voudrons نحن سنريد vous voudrez انتم ستريدون ils voudront هم سيريدون elles voudront هن سيريدن فالآن تعرفنا على le verbe vouloir في le présent في le passé composé et في le futur فكيف كنقول دائما لا conjugaison كي خصها تحفظ وسورتو هذا le verbe لأنه كنستعملوه بزاف في الكلام دونك ضروري تحفظوا لا conjugaison تاع le verbe vouloir الآن غنمروا نجزو إكزيرسيس أو تمرين باش تمرنوا الاستعمالات نتاع لو فيرب فولوار في لو بريزون لو باسي كومبوزي اي لو فيتور دونك هنا عندي جمل هاد الفراغات غتملؤوهم ليا بلو فيرب فولوار على حسب المطلوب واش في لو بريزون لو فيتور لو باسي كومبوزي داكور دونك غنقرا لكم دابور هاد الجمل دونك جو هنا ملؤوه بلو فيرب فولوار في لو بريزون تاكومباني نو Le verbe vouloir au futur, faire des voyages. J'ai, te dire que je t'attends. Le passé composé. Non, le verbe vouloir au passé composé. Ou, le verbe vouloir au présent, tu allais. Vous, le verbe vouloir au présent, un gâteau. Mes parents, le verbe vouloir au passé composé, organiser une fête. Le directeur, le verbe vouloir au futur, vous voir demain. فالآن نوقفوا لا فيديو قوموا بإنجاز ليكزيرسيس ونرجعوا باش نصحوه. فالآن غنصحوا ليكزيرسيس. Je, le verbe vouloir au présent, هو veux, veux. Je veux t'accompagner.
Je veux t'accompagner. أريد مرافقتك أو أريد أن أصطحبك. Je veux t'accompagner. Nous, le verbe vouloir au futur. معنو كيعطيني. Nous voudrons faire des voyages. يعني نحن يعني سنريد أن نقوم برحلات أو سفريات. Donc nous voudrons. يعني نحن نريد في المستقبل في الفيتور أو نود القيام بسفريات أو برحلات. J'ai donc le verbe vouloir au passé composé مع je كيعطيني. J'ai voulu. فقلنا le verbe vouloir في le passé composé كنديرو l'auxiliaire avoir plus le participe passé le verbe voulu. Donc j'ai voulu te dire que je t'attends. Donc كتعني أردت أن أخبرك أو أردت أن أقول لك أنني في انتظارك. J'ai voulu te dire que je t'attends. Ou le verbe vouloir au présent, m'as-tu, Tani, veux, où veux-tu aller? Où veux-tu aller? Aina turidu an tadhhab? Vous, le verbe vouloir, le présent, qui est Tani, vous voulez un gâteau? Ou bien, voulez-vous un gâteau? Donc, il y a une question, et une question, il faut ممكن نقول, vous voulez, ou voulez-vous? بحال هنا, ممكن نقول, veux-tu, ou bien, tu veux? Où tu veux aller, ou bien, où veux-tu aller? D'accord? Donc, vous voulez un gâteau? تريدون كعك, ou تريدو كعك? Donc, فهنا, vous, ممكن نستعملها مع مجموعة الأشخاص, أو أيضا ممكن نستعملها مع شخص واحد, إلا كان كبر من السن, فكنستعملها le vous de politesse. Mes parents, donc, هنا mes parents كيعودوا لي البرونون بيرسونيل il de pluriel. Donc, mes parents, le verbe vouloir au passé composé هو, ont voulu, مع il كيولي, ils ont voulu. Donc, mes parents, ont voulu organiser une fête. يعني والديا ont voulu أرادوا organiser une fête. يعني تنظيم حفلة. والديا أرادوا تنظيم حفلة. Le directeur, نعندي le verbe vouloir في le futur. Donc le directeur كيعود ليا le pronom personnel il تاع singulier يعني مفرد حين عندي غير le directeur يعني المدير. Le directeur donc le verbe vouloir au futur مع il كيعطيني voudra. Le directeur voudra vous voir demain يعني المدير يريد ان يراك غدا. نتمنى يكون كلشي واضح لكم وبهذا كنوصلوا لنهاية الحصة. هذا الدرس تعرفنا فيه على لو فيرب فولوار فعل يريد. فهاد لو فيرب كنستعملوه بزاف في الكلام تاعنا دونك خصكم تحفظوا لا كونجيزون تاعو. تعرفنا عليه في لو بريزون لو باسي كومبوزي او في لو فيتور. بالنسبة لأي تساؤل فما تنساوش تخليه لي في لي كومونتير غنجاوبكم عليه ان شاء الله ونتلاقاو في الحصة المقبلة ان شاء الله.